Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا هذا اللي دحان دوعلكم دحان دحاديركم عمل عالم زلهم سماعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا أيون مايكروفون ميديا حدش سخونكم كعامة انكو عاد احنا مساهم النابلنا ناي كل شيء عمد مستي نايز فيت 7 أكال كوينكم كتكتسلو سبسكرايب زي جوركم سبسكرايب قبرو لايكن شيرن غيركم نخرج مروون بخبر نعدمكم سماعتنا تعالى كتبل توقوا سماعتي بزيب عقداس زخونه مشتراوي حبريتا ايو ننحد حد غورورو ناي إيرترا زخونه كنسمعكم هنا بزرزر حاده بحاده هذا وصيوم وزلو بزونا ناي بهراو دحننتنا إثيوبيا وصيو زلو بتعم زسنبديو بحيل أير غيرنا بدرونات غيرنا بتانكتات غيرنا بميسايل غيرنا كنعنون إلى ما غيرنا ينزننا إلهم زرزيرهم أوصيوم ونلو كم أبنت كعامنا من تتقيمهم اللو ناي عرابن ناي إسرائيل وق ناي شدشته معلتي وق زبنا تفهال زفلت ناي إسرائيل ناي اعراو كلن عدتات عرب ليق تأكيبن أبا قبسي ني إسرائيل كن ورأينا النابلا نوسنا مسوعلا كم زيلوم وسينوم تحقوسوم تشرسنا والهاريسوم نهالو بي أوروبلانا غيرا إسرائيل ناي كلن ناي تنلو أزتفال حيالة عد ناي قبسي ناي سوريا ناي كلن بيتشاتن عبيت زبهالا ناي سعود عربيا ناي كلن حيل أير بحانت مشت أطفئة التانية بتانكتات بخبر تصورات غير عامة أو شدشته معلتي قدي ني بتعم سفيح حزب قصر زلوه ناي عرب حزبيو أو شدشته معلتي أمبرك خوان يريو هذي أنا يكون كنت زي زلو زلهو بعلتهم توم ناي بيراو دحنت ناي إثيوبيا مرحتي أو سيوم وزلو يخوم غيرنا هنشان بنخيلينا إيرترا حدا بحدا اسمعكم يتبوتاتات تنتمريص انزلوا بوتات تشعت بوتاتات حدا بحدا خنغركم يه ازي جن حزبي خصمعو ناي إيرترا منغست نخصمعو تاهم كتغورو زلكم لايك غبروا شير غبروا اگداس زغون حبريتا اي سمعتي إيرترا طفيئة تግራይ አይተቀመጥን ተጋሩ ዝኾንኩም እውን እዚ ከደንግጾኩም ከሰንብደኩም ከናደደኩም ይግባእ ክንደይ ዝኣክል ምድላዋት ይገብሩኹም ዘለው ንሱ ጥራሕማ ይኮነን ናይ እስራኤልን ናይ ዓረብን ጥራሕማ ይኮነን ኣሜሪካውያን ብጆርጅ ቡሽ ግዜ ንኢራቅ ከይዶም ዝገበርዎ ኣብ 3 መዓልቲ ከም ዘይነበረ ገይሮም ናይ ኢራቅ ከተማታት ናይ ኢራቅ ታንክታት ናይ ኢራቅ حيل أير عوديمم بدحريو ناب بغداد زعتولو مالتي بغداد مالت نا عراق وانا ختمايو عشان نفهم ده نويرم يهو وديقم ونو نافا سقيلم يوم دوريم وني صدام حسين كم هون قبرنا خيلينا ايام زور زلو هذا جن حدا بحدا تنبوتاتات كنغركم ايه جن هزولو وزلو بمسائل زوق علو من كم مخان هنا قرقم يه بحيل أير زوق علو بدرونات زوق علو زي بتعامل ويكعام كله حيل أيرم مسائلم دروناتم كسدينا هنطفو نخيلنا إلهم حاسيهم وزلو زغل لك فلت اللو ناي إيرترا هزبت رح يكون كدالو زلو انتهي كم مخانو مين فلتن ناي تقراي مراحتم ناي إيرترا مراحتم عاويلهم زي الزارو اللمبر إذن أجر زيدي تحشر هو ذلهم فلتنا يلنا توصوا يوصلوا إذا كعمة كجبر عين فكدن إلو كله ناي تجرايم ناي إرترام منجستم حزبم سلام أوصل فوصلوا وصحف اللو زي زبلان كم مايكروفون ميديام كم بعليهم زبل زيو مغنياتهم بتعمد سنبديو أب تجراي زبس عاجبن بدلن ناتو 10 إيد أب إيرترا بصحيهم زدولي وزلو كم زي نبر غير كان إيرترا حزبي نا إيرترا حزب وديهم صولم ني أوز غمطي مثلكم أنا خاو كل زغر منيتهم إيرتراويان كوينم سلا ني سياس أفورق سلا زقاومو مس أبي أحمد كوينا أتن خناقات إنام ومبر كن حزينا عسف انتهيبنا يب صولم تزترف نا إيرترا مريت كنا محاضر ينازولو بتعم زغر منن ساتميهم ناي تግራይ ተወለድቱን ከም ኩሉ ትግርኛ ዝዛረብ ህዝብ ህጥፉ ወይም ኩሉ ኣብ ሰሜን ዘሎ ንሱ ወዲኦም ናብ ኣምሓራውን ክኸድዮም
زي الشرح زلو هذه زي نقولكو تن بوتاتات كنقرأكم سمعتي تن بوتاتات حدا بحدا سمعون بعلتكم كباي بزبلصه بروناونس غبروا من البات تنساتم صحيفهم زلوا محارኛ ስለ ዝኾነ ናብ ትግርኛ እንተቀይሮ እንተለኹ ትስሙ ቁርተይ እንተማዛቢለዮ በደንብ ጌርኩም ጽሓፍ ኢኹም እንታይ ማለት ከም ምዃኑ ናይማ ንሱ ዝባሃል ከለ ደው እዩ ኣብ ኤርትራ እዚ በደንብ ጽሑፍ የዝደልየኩም ብትክክል እንተ ኮይኑ ከዓመ ክንደይ ዝኣክል ምጥንቃዕ ከም ዘድልዮ ናይ ኤርትራ መንግስቲ ክትተሓላልፍዎ ኣለኩም فتوهم صلوهم من إسياس أفورك نا إسياس يكون عند زارب زلنا حزبي إرتراي تو عرام حزبي تو دخا حزبي تو من نجر يتف كل ما نؤ سلسة ربعة تولد زهلق زلو حزبي إذا حزن النازل له سلذي إن إسياس سلسة لهم ويكعمنا هيكدف مرحتي سلسة خريهم يولوا وما يبهالن ቤተሰብኩም እኮ ኤምተም ኤርትራ ዘለው ተንተደፈራ ናይ ሰብ ስልጣናት ናይ ህወሓት መራሕቲ ደቆም አንሽቶም ኮይኮናን ትድኻ ናይ ትግራይ ህዝብ እንዲ ዞል ኩሉ እንተደፈራ ካብ መነኮሴ ጀሚሮ ሻዓፃና ይጓል 16 ዓመት ዝኹለይ ንብረት ዝጠፍአ ዝኹለይ ሞት ዝበጽሐ ኣብ ኤርትራውን ከም ኾውን ይኻኡ ዝገደደ ይኸውን ዝኽእል هذه تبوتات كنقرأكم سمعتي حدا يلكم حازولي ناي أسمرا حيل أير لملو ناي أسمرا حيل أير ناي إرترا حيل أير وانا مأززي إن مخازن أن ديبوين عاب إرترا زركب حيل أير إرترا أيو عاب أسمرا زركب مالتيو إلى موزنو وزيك عام بميجات أو زلوات ناي إرترا أوروبلانون ناي وجا أوروبلان ميج إزران شعاتن سو 35 دي قال لهم ولو بدرون بحيل أير بستفعله نجار جرنا بمثالات جرنا هنتقع نخلينا يبللو عاب أسمرا زركب كافت أسمرا ختما وسيل كذركب يلمو بدم بجركم صحافو كلنا تتصحفون كل سلزن بوبو تزريو انت 10 مير ايو 30 مير ايو 10 مير ايو بزي يقدس سلزريو ممهار غيركم صحافو زي نحنا نتقامو لنجر حالنا يكونن كاب إرترا 70 سنتيم حنتي سنتيم عين ركبنا خم مايكروفون ميديا كركبون يدلن ጋዜጠኛ ወይ ከዓም ሐቅ خزارب እንድሕር ኮይነ ካብ ማንም ገንዘብ ዘይቅበል ክሆነለኒ ንዚውን እዩ ሓግዙና ገንዘብ ሃውና ንጎፋንድሚ ግዛዕም ዛዕ ዝበሃል ዘይንገብረሉ ምክንያቱም ሓደ ግዜ ገንዘብ እንድሕር ምቕባል ጀሚርካ ኩሉ ኣዛዚኻ እዩ ቁርተይ ዝሃበካም ብዙሕ ዝሃበካም ዝዘካ እዩ ነፃነትካ ትስእን حق مزراوي توصي زي لك صحاف زي لك اوصف لك ايو ايهون نزينا زي نقبله ግን هنا ህዝብ ከም ህዝብ ናይ ኤርትራ ህዝብ ይኹን ናይ ትግራይ ህዝብ ይኹን ድሕረ ህዚ ሓንቲ ሓደ ሰውን ክመውት ስለዘይ እንደልዩ ኢና ነውጾ ዘለና ስለዚ ታናይ መጀመርያ መን ያለኩም ኣለኹ ኣብ ኣስመራ ትርከብ ሓይል ኣየር ኤርትራ ኣው ዘለዋ በይቀሊሉ በሓደ ማዓገዘ ከም ዝጠፋ ምግባር ዘሎ ሓይል ኣየር ናይ ኢትዮጵያ ሰዲድካ ድሮናት ሰዲድካ ንሱ ከም ዘይነበረ ምግባር ይብለሎ ሓደ ንሱ እዩ ካልኣይ ምጽዋዕ ሓይል ባሕሪ ኣብ ናይ ኤርትራ ዋና መዋፈርም ይኹን ካምፕ ዝግበራሉ ሜንቴን ዝግበራሉ ኣብ ምጽዋዕ ይብለሎ ትክክል ተኮይኑ እሱ ውን ህጽሓፍዎ ምጽዋዕ ሓይል ኣየር ኣይነ ሓይል ባሕሪ ማለተይ ንሱ ውን ከምኡ ብሓይል ኣየርን ብሚሳይልን ተወቂዑ ክጥሕላ ኩሉ ዓመቱ ናይ ምጽዋዕ ወደብ ከም ዘይሰርሕ ጌርካ ንኽፈርስ ምጽዋዕ እንድሕር ከም ዘይነበረ ጌርካ ፍሪስካዮ ድሕረ ብድሕሪኡ ኤርትራ ናብ ኤርትራ ተእትዎ ካብ ወጻም ተምጽኦክ ካብ ኤርትራ ምትሰዶ ምንም ነገር ይህሉን ኣጽዋራት ክትዕድገይ ትኽእልን ተተኳስ ከተምጽይ ትኽእልን ስለዚህ ከም ዘይነበረ ንሱ ዓን ኣለዎ ምጽዋዕ ሓይል ባሕሪ ዘለዎ እዩ ዝብል ዘሎ ሳልሳይ ቶሎ እናልከ ዘንበልኩም ኣለኹ ሰማዕተይ ሳልሳይ ሳዋ መሰልጠኒ ቦታ ሳዋ መሰልጠኒ ቦታ እንካብ ከሰብ ዝነብረሉ ብጣዕሚ ርሕቕ ኢሉ ዝርከብ ስለ ዝኾነ ከም ዘይነበረ ጌርካ ምዕናው ኣብ ውሽጡ ዘሎ ኩሉ ወታደር እዩ ከም ዘሎ ንሱ ውን ምጥፋእ እተው ዘሎ ኩሉ ንብረትም ይኹን ኩሉ ዓመ ከም ዘይነበረ ጌርካ ምዕናው ይብለሎ ሳልሳይ ሳዋ መሰልጠኒ ጣብያ እዚ ዓመ ንሱ ብዛዕባኡ ውን ጽሓፉ ራብዓይ ዓሰብ መጻረይ ነዳዲ ኣብ ዓሰብ ነዳዲ ዝጻረ መጻረይ ብደቀደም ብደርግ ግዜ ተሰርሐ ነይሩ ህዚ ስራሕ ይስራሕ ይንፈልጥን ግን ንሳቶም ዝልዎ ዘሎ መጻረይ ነዳዲ ይጥቀመሉ ኢና ኤርትራ መንግስቲ እዮም ዝሉ ዘሎ ብመን ተሰሪሑ ብራሻታት ተሰሪሑ ነይሩ ብደርግ ግዜ ተሰርሐ እዩ
ኢትዮጵያ ኣስሪሓቶ ነይራቱ መጻረይ ነዳዲ ኣብ ዓሰብ ዘሎ ንሱ ብሚሳኤል ከምዘይ ነበረ ጌርካ ተዕንዎ ተቃጽሎ ነዳዲ ዝበሃል ናብ ኤርትራ ዝተጻረየ እንተ ዘይኮይኑ መጻረይ ስለ ዘይብላ ዘይተጻረየ ድፍድፍ ነዳዲ ናብ ዓሰብ መጽያ ተጻርየሉን ክህሉ ይኽእልን ካይተእቱ ሓድሽ ከይተእቱ ዓመ ማሳዋ ከምዘይ ነበረ ስለ ንዕንዎ ተእትዎ ነዳድም ይኹን ኣጽዋርም ይኹን ምንም ነገር ይህሉን ይብለለው ስለዚህ ራብዓይ ዓሰብ መጻረይ ነዳዲ እዩ بمثال كنا طفوينا زول زلو نسو بمثال يميلهم زلو حيل أير قلما لا يقولون حمشاي دك محارة مأزز خامب دفاع زلو إلهم وتحت مريت بزوح زلو بزوح نبرتن حافتن زلو أو دك محارة زركب كامب إنما مأززي سنترال كوماند مالتيو ويكعمل سيتويشن روم نزبحال دي لنا بزو أو سلطنة عالم وين كانت قوات صورو كل نجار زكاتاتو للو بوت هذا اللو إلمو نسوون تحت مريت انتي كاريه دفاعات مخازن تاترنا اللو ويقولوا اللو نسو كم زلو معناو يقول اللو حمشاي دكم حارز ركب كامبي لكم اللو شار شاي جندع زبها لك عامة جندع ميكانايزد كبرتي أصورات مخازنه عب جندع تانكتات مدافعات زفالالي خبرتم قللتم نحصر رحقتن نايقرب قربا رحقتن بتعم بزح زلو تانكتات كعامة تي 59 نا تي 35 دين قل زولون نساتن ونو زلو عين بقللو نساتن كنعنون نخلينا لكع خمتو اب إراض تقبره حال حدا بومبو مدبرا يفتو خبابي يوللو سلازي اب جندع زلو مخازنو ازي تنأس خود لكم يتزرزر جن تنأس اتو بوتاتات فليت امون تخوينم خطن قولو يخيلي نا ارترا منجستي تبوتا زي بلو زلو نابل زوصو انا ندحر تخكلኛ ኮይኑ ታሁን ክትገሩ ዘለኩም ክትንቀቆል ለኩም አው ዘሎ ንብረት ክርሕቅ ኣለዎ ስለዚ ይጠቅም ብዙሕ ጥቅሚ ዘለዎ እና ሼር ላይክ ግበርዎ እናበልኩ ናብ ግንዳዕ ዘሎ መካናይዝድ ካምፒ መበልሻልቻ እዩ ሻውዓይ ሕርጊጎ ዝበሃል ተፈልጡ ሰማዕተይ ናይ ሓይሊ ኣየር መከፋፈሊ እና ሓይሊ ኤሌክትሪክ መከፋፈሊ ማእኸል ኢሎምዎ ሕርጊጎ ዝበሃል ናይ ኤሌክትሪክ ናብ ኤርትራ ከተማታት ኩለን ዘከፋፍል ኣብ ሕርጊጎ ዝበሃል እዩ እዚ እውን ብደንብ ጌርኩም ጽሓፉ ንሱ እውን ክነጥፎ ኢና እዚ እውን ኣብ ምጽዋዕ ይዘሎ እዮም ዝልዎ ዘለው ሕርጊጎ ኣብ ምጽዋዕ ከባቢ ዘሎ ኢሎምዎ ናይ ኤሌክትሪክ ሓይሊ ኤሌክትሪክ መከፋፈሊ ማለት እዩ ስለዚህ ንሱ እውን ክንዕንዎ ኢና ይብለለው ሻምናይ ቶሎ እናልኩ خدلكم ሻምናይ ናብ ናቅፋ ዝወስዱ ድፋዓት ናብ ናቅፋ ንኸይኸይድ ብዙሓት ድፋዓት ጠመዝማዛ ዝኾነ በጣዕሚ ብዙሓት ዝኾኑ ኣለው ቶም ድፋዓት ኣብቲ ድፋዓት ከዓመ ኣጽዋር ኣሎ ምሕዳስ እውን እናገበሩ ነይሮም እዮም ቀንዮም እዮም ዝብል ዘሎ ንሱ እውን ከምዘይ ነበረ እንድሕር ተወቂዑ ተኡ ዘሎ ሰራዊት እውን እተኡ ዘሎ ኣጽዋራትን እውን ከንወቅዖ ክነጥፍኦ ንኽእል ኢና ሓደ ነገር ደስ ዝብለካ ናይ ዚኣቶም ሲ ኣይወዳእኹዎን ክውደልኩም እየ መበልታ ሸዓይ ግን ክውደልኩም ታ ናይ መበልታ ሸዓይ እውን እንዳዎም ናይ ናቕፋ ድፋዓት ከም ዘሎ ንሱ ክጠፍእ ድፋዓት ናብ ቀጥታ ናቕፋ ጥራሕ ዘሎ እንተይኮነሲ ናብ ናቕፋ ዝወስዱ መንገድታት ብምልኦም ድፋዓት ኣለው ንናቕፋ መከላኸሊ ተባሂሉ ተሰርሑ ድፋዓት ኣለው እና ንሱ ብኸበድቲ ተጽዋራት ክድምሰስ ኣለዎ ኣብኡ ተሓቢኦም ተቐቢሮም ዘለው ኣብኡ ንኽነቕርዮም ይብለሎ ታሽዓይ እምባ ተኽለ ዝበሃል ከዓመ እምባ ተኽለ መቆጻጸሪ ቦታ ሳተላይት ዘለዎ ኢሎምዎ እምባ ተኽለ ዝበሃል ንሱ እውን ከም ዘይነበረ ምግባር ስለዚ ዘን ትሽዓተ ዚኣተን ዕላማና እየን ብዚአን ልክዕ ከምተ ነብዕራዊ ዓደት ዝተገብራ ኣብ ካሊእ ዓዲ እውን ዝግበር ፕሪኤምፕት ጌርካ ኣቐዲምካ ምንም ነገር እንተየስማዕኻ ምንም ነገር እንተየበልካ بزي منم تورنت ناي إرترا منجستن ناي إرترا سراويتن كم زي اللي بحب حتصار معلتي خنوت فوقنا خيرنا بدحريو ترون بخاطيت النابل كخم مرعى ني أسمرا مخياديو مكوت صاري بملو إرترا مكوت صار تخلي خم تويلو وزي مستوم ناي إرترا تولد زغنو ناي تجرايون في حرام ريتدو قلدنا ولا هذا انت أخمتلو هذا أفرزلو ኣብ ኣዲስ ኣበባ ዓመ ሽማግለታት ነው ብምርኩስ ዝኸዱ ኩሎም እዚ ሽርሕዎ ዘለው ዝመኽርዎ ዘለው ቦታታት እዩ እዚኦም ተመምሓራ ጥራሕ ወይ ከዓ ዓመቶም ንዓብይ ኣሕመድ ናይ ኦሮሞ
ምሩኻትም ይኹን ዘይተማረኹም ይኹን ፈሊጦምዎ ውዘይ ክኾኑ ይኽእሉ ኣብ ኩሉ ቦታታት ከይዶም ዝተዋግኡ ምስ ኤርትራ ኮይኖም ኣብቱ ነፃነት ግዜ ዝተዋግኡ ጀነራላት ናይ ትግራይ ኣለው እኒ ሰሞራ የኑስ ኣለው እኒ ዮሃንስ መንጋግ ኣለው እኒ ገብሩ ኣስራት ኣለው እኒ ጻርቃን ኣለው እዚኦም ኩሎም ይፈልጥዎ እዮም ንሳቶም እውን ትዝርዝር ሂቦምዎም ክኾኑ ይኽእሉ ተሓቢሮም ኣብ ሂልተን ኣኼባ ዝገበርዎ ብዝርዝር من كم استرخوا أبيلتن أفتز قص الفيديو خمس ألكم إيه أخيبا غيرهم اللو حدشتي ساتهم سرحهم يمسرح اللو نحنا أب تجراي مغلى ما بسمرام زجبر مدلاوات بزحين رئن زلنا كاو كلنا اللي على خامة بحدينا إلك وعلك أنت تزرب نيرو أبي أحمد إنكان يرترى يخون تجراي يخون كورر ناو زور يقول ناب سامين قصو غيرو عايز زاربن ناب سامين قصو غيرو نامشينا بسرو وجز بحال أي كلن جن كن تاي خون الله سؤال كابي ناي أكتيفيست بجازيت أنيثات جلمل الناقبركا زجبر بزحلوت أيام السن بحادة إنا نتجراي زنخ أنا عايون زنخ أيو أنت بلت إيرترا نيرترا زنخ أنا عايون زنخ أيو إيرترا أنت نخيهم ناتي دول لا تعرفكم زبل تجراي أنت نخيهم ناتي دول لا تزبطكم زبل إيرتراي ندهر تزل علب مريح نتزلو لعلود معنم ناو زوري لزرقي زلعل نجر أي فتر نالكو نهزو زي أهلا سمعتك شاعت غصل جزية سلام دحانو عالو دحان حدارو لايك انتي جوركم كوي توسو عدوكم تفوتون تغينكم هزبكم تفوتون تغينكم نمنتايك سمعوا اللو هزب تشاو